action and spacious continuity or cell division. But now we will talk about many aims or many objectives. Number one, we will draw and denote the phases of meiotic division in direct division and talk about the importance of meiotic division. Let's start. In previous part of this lesson, we talk about the importance of cell division. What is the importance of cell division? Multicellular organisms' body contain two types of cells, somatic cells and reproductive cells. Each type is divided in a special way. Cells in multicellular organisms are divided in different ways to achieve different purposes. طب ايه هي الاهميه دي؟ say مثلا somatic cell reproduce to compensate the damaged part or complete asexual reproduction. While reproductive cell divide to form gametes. That is the importance of cell division. The each type of cells make division to one purpose or to more one purpose. Number one, the somatic cell make division to compensate the damaged part or to complete the asexual reproduction. While reproductive cell form gametes by meiotic division. This part explains the importance of cell division. The somatic cells are divided by mitosis, which relates to the growth of living organisms and the compensation of the damaged part. يبقى أنا عندي الصوماتيك سيل بتقوم بعملية الانقسام الديفيجن نفسه ليه يا شباب؟ ها؟ Number one, growth of living organisms. طيب number two, compensation the damaged part. يبقى أنا عندي number one الgrowth النمو عملية النمو. Number two, compensation of damage cell. طيب المفترض number three to complete the asexual reproduction. ده بالنسبة للسوماتيك سيل. زي ايه السوماتيك سيل؟ Cells of human and animals اللي هي الليفر، الهارت، الكيدني and so on. Cells of root, stem, leaves in plants. طب لو انا اتكلمت على reproductive. Reproductive cells are divided by meiosis, which leads to formation of male and female gametes, which are responsible for reproduction in living organisms and the transfer of genetic traits for parents to offspring. يبقى أنا عندي reproductive cells perform meiotic division to form gametes. Okay. Examples of reproductive cells. Cells of testes, ovaries in human and animals. Testes and ovaries in human and animals. طيب cells of answer, ovaries, the vein, in plants. كل ده احنا اتكلمنا عليه المرة اللي فاتت. يبقى احنا كده اول بوينت اتكلمنا فيها او راجعناها مع بعض ال importance of division. ايه اهمية ال division قلنا؟ عندنا حسب السيل والسيل احنا قسمناها نوعين. يا اما عندي بنسميها somatic cell or reproductive. The somatic perform mitotic division. Why? Two, four reasons. Number one, compensation the damaged cell. Number two, complete the asexual reproduction. Number three, growth process. طيب reproductive cells عندي importance واحدة طبعا هي perform meiotic division. Why? To form gametes. عشان تكون الميل والفيميل جاميتس. طيب تعالوا كده نشوف جزء تاني برضو خدنا اهم حاجة عندي. قلنا ان السيل responsible for division. طيب سوري السيل هي اللي بتقوم بالديفيجن. ايه الجزء اللي خاص بالسيل بيقوم بالديفيجن؟ وهو النيوكليس. النيوكليس contains the chromosomes. الكروموسومز general structure of it
هي الكروموسومز consists of two connected threads at the centromere. The two connected threads are called chromatids. يبقى أنا عندي الكروموسومز consists of two chromatids. زي ما احنا شايفين كده في الرسمة، أنا عندي ده كروموسوم consists of two chromatids، والنبوينت دي هسميها سنترومير. أي سنترومير. تمام، اتفقنا. المرة اللي فاتت برضو اتكلمنا على types of cell division. Types of cell division عندنا mitosis and meiosis، أو بنسميه mitotic وميوتيك. احنا اتكلمنا على التايب ده وخلصناه المرة اللي فاتت، اللي هو الميتوتيك ديفيجن، اللي هو occurs in somatic cell. But now we will talk about meiotic division. Second part of this lesson we will talk about meiotic division. What is the meaning of meiotic division? الميوتيك ديفيجن it is a type of division. It is a type of division in which يا ترى somatic cell or reproductive cell. Reproductive cell divides into four cells with half the number of chromosomes that are called gametes. يبقى أنا عندي هنا الميوتيك ديفيجن ده نوع من أنواع الانقسام، هتقوم بيه مين؟ الصوماتيك ولا reproductive؟ reproductive cell. طبعا ليه؟ to form four cells with half a number of chromosomes. كل خلية تديني four cells with half a number of chromosomes، اللي هي هنسميها الجميتس. طبعا الميل والفميل جميتس. طيب in humans and the animals this division occurs in the testis. طبعا التستس قلنا ان هي تعتبر مثال على الريبرودكتيف سيل. To produce male gametes اللي هي مين؟ السبيرمز. And in the ovary the reproductive cell بس في الفيميل. طبعا to form female gametes اللي هي مين؟ الاوفا. يبقى انا كده عندي الميوتيك ديفيجن بيحصل فين؟ في الليفينج اورجانيزمز. طيب ماشي، ليه؟ ايه الهدف بتاعي؟ ايه الايم بتاعي؟ reproduce by that reproduce by gametes. أو طبعا هو بيحصل في living organisms اللي بتكون الجميتس. إيه الهدف؟ هو تكوين الجميتس. طيب مثلا في الهيومن وفي الانيمالز أنا عندي مين الريبرودكتيف سيلز؟ عندنا التست. طب دي هتكون لي مين؟ الميل ولا الفيميل؟ الميل جميتس اللي هي هنسميها سبيرم. طيب بالنسبة للأوفري ده الفيميل ريبرودكتيف سيل. فورم إيه؟ فورم فيميل جميتس اللي هي الأوفا. طبعا ممكن بيحصل زي ما بيحصل في الهيومنز هيحصل فين؟ في الفلاورنج بلانتس اللي هي reproduce by formation of seeds، بتتكاثر بتكوين البذور. عندنا الديفيجن ده هيحصل في الانسر as reproductive cell to that produce pollen grain اللي هي حبوب اللقاح الخاصة بمين؟ كميل gametes in plant. وعندنا طبعا بالنسبة للأوفري ده كده اللي هو الفيميل ريبرودكتيف سيل اوف بلانتس، طبعا تو فورم ان ايج اور تو فورم اوفا. طيب وات از ذا امبورتانس اوف ميوتيك ديفيجن؟ احنا قلناها واحنا بنتكلم، طبعا برودكشن ميل اند فيميل جاميتس تو كومبليت سيكشوال ريبرودكشن. يبقى احنا كده اتفقنا ان احنا عندنا two types of reproduction sexual and asexual. مين اللي خاصص بالasexual؟ ها مين اللي هيخصني بالasexual؟ الميتوتيك ديفيجن. طب مين اللي خاص بالsexual؟ طبعا ميوتيك ديفيجن. تمام، طيب تعالوا كده نكمل. before the beginning of the first meiotic division the cell passes through interface. طيب تعالوا نبص يا شباب، قبل ما تدخل خالص وتعمل ميوتيك ديفيجن زي ما عملت الميتوتيك هتبدا تدخل في الانترفيس اللي هو الطور التحضيري او الطور البيني.
طب تعالوا نشوف هيحصل ايه، هتعمل ايه، يا ترى هتعمل زي الميتوتيك ديفيجن ولا هيبقى فيه ديفرنس. طب تعالوا نشوف. قال لي طب هيحصل اول حاجه عندي ان الكروموزومز ار دبلت. يعني ايه دبلت؟ يعني هتتضاعف، يبقى هيحصل دبليكيتنج للنمبر اوف كروموسومز. نفس المعلومه خدناها في الانترفيس اللي خاص بالميتوتيك ديفيجن، يبقى مفيش هنا ديفرنس في الانترفيس. طيب نفس الحاجه اللي هتعملها السيل انها تعمل ايه؟ قال لي occurs some important biological processes، انها تقوم ببعض العمليات البيولوجيه او الحيويه. يبقى occurrence of a some important biological a processes. يبقى انا عندي before the beginning of the first meiotic division the cell passes through interphase. عندنا number one الكروموسومز are doubled، number two occurrence some important biological process اللي هي هتقوم ببعض العمليات الحيويه. كده ما عندناش اختلاف في الميتوتيك ولا في الميوتيك لان هيحصل نفس الانترفيس. بس بقى ايه الاختلاف اللي هنا؟ قال لي الميوتيك ديفيجن consists of two steps sorry or two stage مرحلتين. طب احنا بنسميه ايه؟ بنسميه indirect او بنسميه reduction. طيب تعالوا نشوف ليه سميناها indirect او reduction division. اولا phases of meiotic division هنقسمها لمرحلتين. المرحله الاولى first meiotic، المرحله الثانيه second meiotic. يبقى ده اول difference. احنا لما اتكلمنا في الميتوتيك قلنا ان هو على طول الانترفيس وبعد كده هيحصل ايه؟ عندنا four phases. اما بالنسبه للميوتيك انا اول حاجه عندي مين؟ عندي هقسم لحاجتين first meiotic و second meiotic. first meiotic و second meiotic. نبدأ ال first meiotic ونشوف ايه اللي هيحصل فيه. يبقى ال phases of first meiosis او meiotic division اللي هو بنسميه indirect. احنا عندنا four phases: prophase 1, metaphase 1, anaphase 1, telophase 1. طبعا هنا 1 مكتوبه بالايه؟ باللاتين اللي هو I letter. خلاص يبقى انا عندي هنا four processes بالترتيب: number one prophase one، number two metaphase one، number three anaphase one، number four telophase one. طب تعالوا نشوف اول حاجه معانا اللي هي prophase one. ال phases of the first meiotic division عندنا، تعالوا نشوف ايه اللي هيحصل. احنا زي ما احنا شايفين كده في البروفيس احنا عندنا خطوات هتحصل. تعالوا نشوف الاختلاف اللي ما بينها لما انا اجي اعمل كومباريزن ما بين ميتوتيك ديفيجن وميوتيك ديفيجن. ركزوا معايا كده. قال لي كروماتين ريتا كولم كوندنسز اند ابيرز ان ا فورم اوف ديستينكت كروموسومز ذن كروموسومز ار ارينجد ان هومولوجس بيرز. دي أول مرة تحصل. هناك كنا بنقول في البروفيز في الميتوتيك ديفيجن إن الكروماتين ريتيكولم كوندنسز أند أبيرز إن أ فورم أوف كروموسومز نوت هومولوجس بيرز، مش في أزواج متجانسة. يعني المفترض هنا إن هي هتكون لي إيه؟ تترات جروب. يعني إيه تترات جروب؟ يعني مجموعة رباعية. يعني عندي كام كروماتيد؟ فور كروماتيدز. يبقى كل كروموسوم هيقرب من كروموسوم تاني بس يكونوا متجانسين لبعض. خلاص هومولوجس بيرز. each pair consists of four chromatids اللي هم بقى اسمهم ايه بقى؟ تترات جروب. تمام. يبقى ايه هو التترات جروب؟ عباره عن جروب اوف four chromatids بس لازم يكونوا ايه؟ هومولوجس بيرز. تمام. يبقى نفس الكلام كده، الاختلاف واضح ان انا عندي في الميتوتيك ديفيجن الكروماتين ريتيكولم كوندنسز اند ابيرز ان ا فورم اوف كروموسومز. هنا كوندنسز اند ابيرز ان ا فورم اوف تترات جروبز او بنسميهم ايه؟ هومولوجس بيرز او كروموسومز بيرز. ده الاختلاف الاول. تعالوا نشوف الاختلاف الثاني. الخطوه الثانيه في الميتوتيك ديفيجن احنا كنا بنقول انها تبدا السبندل فايبر
المفترض ان هي appears وقبلها النيوكليوس النيوكليوس ميمبرين والنيوكليوس طبعا disappear. طب هنا هيحصل ظاهرة معينة وهنشرحها باستفاضة اسمها ايه؟ قال لي اسمها crossing over phenomena اللي هي ظاهرة العبور. يعني ايه ظاهرة العبور؟ تعالوا نفهم. ظاهرة العبور دي يا شباب اللي هي الكروسنج اوفر فينومينا بتحصل في ايه؟ قال لي some parts of the two inner chromatids. خلي بالك من الجزء ده. some parts of inner chromatids فين؟ في التترات جروب هيحصل لهم ايه؟ قال لي are exchanged to produce new genetic arrangement. يعني انا عندي ده ال inner chromosomes وده inner chromosomes الاثنين اللي قريبين من بعض او بنسميهم inner chromatid. قال لي هيحصل exchange في الجزء بتاعهم الداخلي، يعني هنا مثلا الجزء ده يوصل عند الجزء ده او العكس. تمام، ايه الغرض منها؟ ايه الايم؟ to produce new genetic arrangement عشان يكون لي ايه؟ ترتيب جديد للصفات الوراثيه. ترتيب ايه؟ جديد للصفات الوراثيه. ده الايمز بتاعي. طب تعالوا بقى نشوف ايه هي الكروسنج اوفر فينومينا ونفهمها. كروسنج اوفر فينومينا some parts of the two inner chromatids of each tetrad are exchanged to produce new genetic arrangement. الغرض منها انها تكون لي ترتيب جديد. دولت كده homologous pairs of chromosomes. تمام؟ زي ما انتم شايفين كده. انا عندي two one pair of chromosomes. دي اسمها ايه؟ tetrad group. دي كلها كده على بعضها اسمها tetrad group. طيب فين الانر؟ ده كده الانر وده الانر، ده بالنسبة للجرين. طيب فين الريد؟ اهو الريد اهو، وده برضو يعتبر انر. قال لي هيحصل ايه؟ هيحصل اكستشينج. تعالوا نشوف. شايفين اول حاجة الجزء ده يقرب من ده، ادي الجرين اهو قرب من الريد، الجرين يروح الجزء للريد والريد يروح مكانه الجرين. تعالوا نشوف الصورة الأخيرة. ها باصين كده معايا؟ يبقى أنا هنا عندي حصل اكستشينج زي ما انتم شايفين في الانر بارت. الجزء ده انفصل، مش انفصل يعني حصل تبادل ما بين الريد وما بين الجرين، واضحة طبعا بالايه؟ بالألوان. الاكستشينج ده أنا عارف إن الكروموزومز كاري جين، كاريز جين. طيب والجين responsible for transferring of genetic traits، مسؤول عن انتقال الصفات الوراثية. لما انا ابدل هنا كده في الجين هيديني صفة جديدة ولا لا؟ اه هيديني صفة جديدة. يبقى انا هنا عندي الغرض مني ايه؟ produce new genetic arrangement او genetic traits. ودي كانت الcrossing over phenomena، وده اول اختلاف ما بين prophase في الميتوتيك ديفيجن وprophase 1 in meiotic division. الاختلاف الاول ان بعد ما تظهر الشبكة الكروماتينية كلها في صورة pairs of chromosomes او tetrad group هتبدأ تحصل ايه؟ قال لي crossing over phenomena تبدأ تحصل. طيب الخطوة اللي بعدها، الخطوة التانية، نرجع بقى نفس الكلام. ايه اللي هيحصل؟ احنا قلنا هنا ال importance of crossing over phenomena خدناها في الجزء اللي فات في الشريحة اللي فاتت، قلنا ان هي ايه؟ قال لي it is a important factor، هو عامل مهم جدا. ايه السبب؟ قال لي variation of genetic traits. يعني ايه كلمة variation of genetic traits؟ تنوع الصفات الوراثية among the ايه؟ members of the same species. تنوع الصفات الوراثية في النوع الواحد. تعالوا بقى نكمل البروفيز 1. البروفيز 1 زي ما انتم شايفين ادي السيل، ماشي، انا عندي الكروموسومز في واحد اهو، وهنا واحد ريد وواحد تاني ريد، واحد بلو وواحد بلو. ادي السيل اللي عندي. احنا قلنا اول خطوه هتحصل ايه؟ ان الكروماتين ريتيكولم
condenses and appears in a form of bees of chromosomes. طيب الخطوة اللي بعدها الكروسنج اوفر فينومينا. طب بعد ما يحصل كروسنج اوفر فينومينا قال لي at the end of prophase 1 a nuclear membrane disappear. طب هو نفس الكلام and every two homologous chromosomes start to move away from each other. هيبدأ كل كروموسوم من الهومولوجس الكروموسومز من الهومولوجس كروموسومز start to move away from from each other. بدأوا يتباعدوا. ماشي. ليه؟ قال لي each chromosome consists of two chromatids linked together by سنتروميير. هيبدأ يظهر مين؟ ايوه السبندل في ايه؟ فايبرز يعني خيوط المخزن. تبدأ تظهر منين؟ من السنتروسوم. ده بالنسبة للانيمال سيل. وهتظهر منين في البلانت سيل؟ هتظهر من سيتوبلاس. ماشي؟ طيب بدأت تظهر هتتصل بمين؟ قال لي بالكروموسومز get connected with spindle fibers at centromere. الكروموسومات هتبدأ تتصل بالسبندل فايبر عند السنترومير زيها زي البروفيز العادي. زي ما انتم شايفين كده تبدأ تتركز خيوط الايه المغزل او السبندل فايبرز زي ما مرسوم في الصورة. يبقى انا هرسم كده، هرسم ادي السيل. خلاص انا عندي الكروموسومز اهي جنب بعضها، ده هومولوجس، عندي هنا كده تترات جروب تانية، ده السنترو سوم. هتبدأ بقى أتواصل كده عند السنترو إيه مير، ده كده السبندل فايبر مع السنترو مير زي الرسمة اللي هي إيه مرسومة. تمام، ده كده بروفيز 1. يبقى بروفيز 1 حصل فيه أربع خطوات. الخطوة الأولى زي ما احنا بنقول إن الكروماتير ريتيكولم كوندنسز أند أبيرز إن أ فورم أوف بيرز أوف كروموسومز أو تترات جروب. الخطوة الثانية إن الكروسنج أوفر فينومينا تحصل. طب الخطوة الثالثة النيوكليار ممبرين والنيوكليوس ديسابير. الخطوة الرابعة والأخيرة إن السبندل فايبرز أبيرز تو كونكت ويز تترات جروب آت سنترومير. تعالوا نشوف ميتافيز 1. بالنسبة للميتافيز 1 نفس اللي حصل في الميوتيك ديفيجن هيحصل في الميوتيك ديفيجن. الفيرست ايه اللي حصل هنا؟ قال لي in this phase الكروموسومز بيرز. خلي بالك هناك كنا بنقول ايه الكروموسومز بس. طب الكروموسومز بيرز arrange on the cell equator. ايه هو السيل اكويتر؟ اكويتر اللي هو استواء الخلية اللي هو ده، تمام، اللي هو الخط اللي في النص بالظبط. قال لي الكروموزومز هنا are arranged at the cell equator. يبقى ده في الميتافيز 1. خلي بالك يبقى الميتافيز العادي في الميتوتيك ديفيجن كنا بنقول ان الكروموزومز are arranged at the cell equator. هنا هقول كروموزومز بيرز، وده الاختلاف اللي ما بين ميتافيز العادي ميتافيز 1. طيب تعالوا كده معايا نشوف جزء تاني. نشتغل على الانا فيز اللي هو الطور المفترض الانفصالي. ايه اللي هيحصل فيه؟ اول حاجه في الانا فيز كانت بتحصل قال لي ان السنترو مير سبليتس انتو تو هافز. ده مين؟ ده فين؟ في الميتوتيك ديفيجن. هنا لا، مش هنقول الكلام ده. امال احنا هنقول ايه؟ every two homologous chromosomes start to move away from each other. هيبداوا يبعدوا عن بعض. ايه السبب؟ قال لي due to ايه بقى السبب؟ السبندل فايبرز شرينك. نتيجة ان السبندل فايبرز شرينك
الكروموسومات هتبعد عن بعضها، بس مش ايه، مش كروماتيد، ده كروموسوم على بعضه. مش احنا كنا راسمين هنا التترات جروب كده خلاص، السبندل فايبر هتبعد تشدها، يبقى انا عندي كروموسوم هنا وكروموسوم هنا، تمام يا حلوين؟ ماشي. يبقى انا عندي نمبر 1 السبندل فايبر شرانك and attract each chromosome to one of the cell wall. تعالوا نشوف اللي بعدها. One of the two chromosomes migrates towards of the cell equator. يبقى أنا عندي كل chromosomes من الاثنين هتعمل migration زي ما انتوا شايفين كده ل one of the cell wall. And the other migrates towards the other boot. والمجموعة التانية هتروح للايه؟ other boot. يبقى أنا عندي هنا دول دولت اتجمعوا عند النورث بول فور اكزامبل، ودول عند الساوث بول. ده كده قطب من أقطاب الخلية، وده برضو قطب من أقطاب الخلية. يبقى أنا هنا عملت الايه؟ الهاف والهاف. الخطوة اللي بعدها قال لي each بول contains a half number of chromosomes of the plant parent cell. يبقى انا عندي فعلا كل مجموعه كده من نص الكروموسومات بدات تتراقب او تعمل migration ل one of the cell a pool. ماشي، تعال نشوف اللي بعده. طبعا telophase 1، التلو فيس 1. يبقى احنا قلنا في الانا فيس ان الايه سبندل فايبر شرينك اند اتراكت ايتش كروموسوم اوف تترت جروب تو وان اوف ذا سيل بول. طب ايه اللي هيحصل بعدها؟ ان كل هاف النمبر اوف كروموسوم ميجريت تو ذا سيل بول. خلاص احنا وصلنا ان احنا عندنا هاف النمبر اوف كروموسوم في النورث بول وهاف النمبر اوف كروموسومز فين؟ ساوث بول. خلاص ماشي. طب تعالوا نكمل. في التلوفيز 1 in this phase at each of the cell's walls nuclear membrane is formed around the chromosomes. يبقى في السبندل هنا في التلوفيز each of the cell walls nuclear membrane is formed around the chromosomes. الكروموسومز اللي عملت migration ل one of the wall of the cell بدأ يحصل لها ايه؟ يتكون حواليها nuclear membrane and nucleus. خلاص؟ قال لي اه. طيب each one has half the number of chromosomes of the parent cell. لأن أنا عندي نص عدد الكروموسومات كانت عند الجزء الأول في الايه؟ البول هنا of the cell، والنص التاني هنا. تمام؟ يبقى أنا هنا حوالين ال half number ده اتكون نيوكليار ميمبرين واتكون نيوكليوس. قال لي ازاي ان ذا سيل ديفايدز انتو تو سيل. السيل الواحده هتديني تو سيل، بس يا ترى ذا سيم نمبر اوف كروموسوم اوف بيرن سيل ولا هاف النمبر؟ قال لي لا، هاف النمبر. احنا قلنا نص عدد الكروموسومات اهو في عند وان اوف ذا بول، والهاف الثاني فين؟ عند ذا اذر بول. يبقى في التيلو فيز 1 اتش سيل قلنا هيحصل ايه؟ هتبدا تكون حواليها، احنا عندنا الكروموزومز عملت ميجريشن هاجرت، اتكونت حواليها حوالين نص عدد الكروموسومات او الهاف نمبر اوف كروموسومز، اتكون حواليها ايه؟ نيوكليار ميمبرين اند نيوكليوس. خلاص، بعد كده السيل بدات تعمل ديفايدز انتو تو سيلز زي ما احنا شايفين. ادي السيل تبدا تتقسم لايه؟ ها، لخليتين، كل سيل فيهم هاف النمبر اوف كروموسوم، يعني دي ان ودي ان. تمام. طيب دي اول حاجه اللي هو بنسميه فيرست ميوتيك. طيب في السكند بقى، بالنسبه للسكند ميوتيك قال لي it aims to increase the number of produced cells. الغرض هنا حاجة واحدة، إن أنا أزود الأعداد، مش إن أنا أعمل انقسام جديد، لأ أنا عايز أزود الأعداد. تمام؟ يبقى increase the number of produced cells. أنا كان عندي 2، المفترض إن أنا عايز أزود العدد ده أخلي ال 2 ده دول إيه؟ 4.
يبقى انا هاخد ايه السكند ايه السكند ميوتك. يبقى انا عندي هنا الايمز تو انكريز ذا نمبر اوف بروديوس سيل اللي هي مين البروديوس سيل الجاميتس الفيميل والميل جاميتس. طب بالنسبه لهم ايه النمبر اوف كروموسومز هاف النمبر اوف كروموسومز ان بيرنت سيل. بصوا كده معايا اهو اتش سيل اوف ذا تو سيلز which resulted from the first semiotic division is divided into way similar لمين شبه مين رجعنا شبه الميتوتيك ديفيجن بالظبط بكل الخطوات. يبقى احنا هنا وصلنا ده كده السيل اللي في الفيرست تمام ده كده الفيرست. تبدا بقى تعمل ايه كل سيل تبدا تنقسم مره تانية تمشي بالمراحل كلها بس بدل بروفيز 1 بقى هتبقى بروفيز ايه 2 بروفيز ايه 2 بعد بروفيز 2 ميتا فيز 2 بعدها انا فيز 2 في الاخر توصل لمرحله مين تيلو فيز. التيلو فيز ان السيل الواحده هتديني ايه زي ما انتم شايفين كده 2 يبقى انا عندي 2 سيلز هيدوني 4 سيلز وذ ايه بقى بصوا هاف النمبر اوف كروموسومز اوف بيرنت سيل. لكن بالنسبه للسيل اللي جايه من الفيرست سيميوتيك هتبقى ها ايوه the same number of chromosomes. هنا انا عندي كام 2 كروموزومز هيطلعوا لي 2 كروموزومز ماشي. طيب in the final phase اللي هو telophase 2 اهو بص كده telophase 2 طبعا باللاتين يبقى انا عندي ايه 2 اي زي ما انتم شايفين. قال لي of this division هيديني كام قال لي 4 cells are produced and each of them contains a half the number of chromosomes of the parent cell تمام يعني عندها نفس عدد الكروموسومات بالسيل اللي طالعه من الفيرست وعندها half the number of chromosomes بالنسبه للبيرنت سيل الخليه مين الام. تعالوا نشوف تكنولوجيكال ابلكيشن. طبعا احنا اي حاجه بنشتغل فيها زي ما احنا اتفقنا احنا كده خدنا ليسون 1 ان يونت 4 اللي هو الميوتيك والميتوتيك. احنا خلصنا الميتوتيك وحالا خلصنا الميوتيك. اتفقنا ان الميوتيك هيتكون من مرحلتين فيرست ميوتيك وسكند ميوتيك. طبعا الفيرست عندنا 4 فيسز يسبقها مين يسبقها الانترفيس. بالنسبه للسكند خلي بالك مفيش انترفيس تاني يعني السل مش هتدخل في انترفيس مره تانية خلاص هي دخلته مره واحده وفي بدايه الانقسام فمش هتدخل مره تاني ماشي. ولكن هتعمل لي بقى ايه بروفيس 2 ميتا فيس 2 انا فيس 2 اند تينو فيس ايه 2 عشان تكوني 4 سيلز. طب استخدمه بقى ده في ايه؟ قال لي في حاجه اسمها تكنولوجيكال ابلكيشن تطبيق تكنولوجي. ايه التطبيق التكنولوجي؟ قال لي detect the presence of cancer inside the body and find the way to treat the, the cancer. أنا عايز طريقة أكتشف بيها الخلايا المسرطنة وفي نفس الوقت أعالجها. طبعا آدي اللي زي ما احنا شايفين. طب هو جه منين الكانسر؟ إن السيل بدأت تعمل division are divided بس by abnormal way بطريقة غير عادية. وزود كنترولينج يعني السل عماله تتكاثر او بتحصل لها ديفيجن انقسام بس اوت اوف كنترول غير أو مش قادر اتحكم فيها او خارج السيطره زي ما بيقولوا تمام. يبقى انا هنا عندي السل بتاعتي هتبدا تعمل ديفايدد بس ايه ها وزود كنترولينج. بصوا كده معايا وزود كنترولينج. قال لي ذا ماس ريزلتد فروم ذيس ديفيجن الكتله دي هسميها ايه؟ قال لي هسميها cancer or tumors هسميها كتلة سرطانية. يبقى أقول مرة تانية الكانسر بيجي منين؟ الـ abnormal division of the cell طبعا الإيه؟ التكاثر الغير عادي للخلايا. طيب إزاي هبدأ أستخدم الطريقة دي؟ قال لي using nanotechnology. إيه النانو تكنولوجي دي أو تكنولوجيا النانو؟ قال لي إن أنا هستخدم molecules معينة بس الـ nano dimensions يعني في ابعاد النانو. طب النانو كم متر؟
النانو equal ها المفترض ان هو 10 باور نيجاتيف 9 متر. دي قيمة صغيرة جدا، يبقى بالنيجاتيف زي ما انتم شايفين اهو، معناته ان هو قد ايه من المتر؟ شايفين قد ايه؟ حاجة صغيرة جدا لا ترى بالعين المجردة. قال لي عشان كده هستخدم منها ايه؟ طبعا عندنا هستخدم منها الجولد مولوكيولز، الجولد ايه؟ مولوكيولز. طيب تعالوا نشوف هنستخدمها ازاي اقدر احدد الكانسر سيل، الكانسر سيل، ومنها كمان هقدر اعمل تريتمنت. طيب تعالوا نشوف. المفترض يا شباب زي ما انتم شايفين كده ان انا هبدا اكتشف وهبدا في نفس الوقت اعالج. هما قالوا ان احنا بنستخدم النانو تكنولوجي ازاي في التريتمنت، ان انا بعمل مايكروسكوبيك بومبس، قنابل صغيره جدا هتعمل ايه؟ تخترق الكانسر سيل، الخلايا المسرطنه دي او اللي فيها الكانسر، وبعد كده هعمل لها ايه؟ قال لي هعمل لها اكسبلود. يبقى انا هعمل اختراق في الاول اهو ماشي، وبعد كده هعمل لها اكسبلود. ده بالنسبه لمين؟ ده بالنسبه للتكنولوجيكال ابلكيشن في الجزء ده. طيب تعالوا نكمل. ما عرفناش هنعرف منين نكتشف الكانسر السيل. قال لي جه دكتور، طبعا دكتور مصطفى السيد، طبعا ده عالم ما شاء الله، هو اللي اكتشف لنا الطريقه اللي هكشف بيها عن الكانسر السيل. طب تعالوا نشوف هو عمل ايه. Egyptian scientist الدكتور مصطفى السيد discovered a way to detect the cancer cells. This technical starts by هتبدأ بإيه؟ أنا هعمل injection لone patient with proteins، هحقن الإنسان المصاب ببروتين. البروتين ده قال لي عنده القدرة على إيه؟ to stick with cancer cell، يعني بيلتصق بالكانسر السيل لأنها بتديني liquids أو secrete liquid. الليكويد ده هيبدأ يلتصق بمين؟ بالبروتين. يبقى مرة تاني احنا عندنا ها دكتور مصطفى السيد عمل ايه؟ discovered a way to detect the cancer cell، هيبدأ يحددها عن طريق ايه؟ هيعمل injection للpatient by ايه؟ بروتين. البروتين ده عنده القدرة على ايه؟ to stick with the cancer cell. طيب والبروتين عليه ايه؟ قال لي هحمله، هعمل له loading by nano molecules of gold، يعني انا عندي molecules of gold بس في ابعاد الايه؟ في ابعاد وحدة النانو. هعمل injection ليها زي ما انتم شايفين كده او سامعين معايا. لمين؟ للpatient، للمريض، تمام ماشي. وبعد ما احقن البيشنت هيحصل ايه؟ قال لي عندي طريقتين كده خلاص للعلاج. طب وانا كده عرفت الكانسر السيل؟ طبعا، لان عندي الجولد مولوكيولز النانو دايمنشنز هيعمل ايه؟ ستيك تو ذا كانسر سيل، هيلتصق بيها، فانا كده هقدر احدد مكانه، فانا كده هعرف قال لي the method of treatment is focusing with a certain degree لدرجة معينة. الفوكس عن الجولد مولوكيول ايه؟ تمام؟ يبقى انا هعمل قال لي ازاي؟ Absorbing and the convert as gold is good convert so it will change the light rays into heat energy، يعني هيحول لي اللايت انرجي اللي في الليزر هيحولها لايه؟ لهيت. طب الهيت ده has high temperature، الهيت انرجي ده temperature عالية، هتعمل ايه؟ مش بس كده، ممكن كمان
خلاص هي تقتلها تماما في مكانها، خلاص يبقى انا كده بعمل تدمير السيل اللي بيعاني او عنده من الخلايا المسرطنه كم داخل طبعا. ودي طريقه مهمه جدا ومميزه جدا عن الطريقه اللي هي استخدام الاشعه. طيب تعالوا كده نكمل. يبقى انا هنا في التكنولوجيكال ابلكيشن احنا اكتشفنا ازاي نعرف الكانسر سيل وفي نفس الوقت ازاي نعمل تريتمنت. ازاي هكتشفها؟ انا هعمل انجكشن للبروتين، تمام، لودنج ويز جولد بلوكيوز ان نانو تكنولوجي، ماشي، او ان نانو دايمنشن. بعد كده هعمل ايه؟ بعد كده هعمل تريتمنت. طب انا هعالج ازاي؟ قال لي هعمل فوكسنج لمين؟ طبعا فوكسنج للليزر، ماشي. الليزر ده هيبدا يعمل ايه يا شباب؟ فوكسنج اون جولد، الجولد جود كوندكتور اوف هيت، سو ات ويل تشينج لايت انرجي انتو هيت انرجي. هيت انرجي ذا بيرد اند كيل. اوكي طيب كده احنا خلصنا الجزء المهم بتاعنا اللي احنا اشتغلنا عليه النهارده اللي هو الميوتيك ديفيجن. تعالوا كده نشوف بعض الاسئله. Write the scientific term for each of the following. A phase in which some important vital processes occur which prepare the cell for division and the genetic materials in the cell are doubled. What is the name of this phase? ايه اسم الفيز ده؟ ها what is the name of this phase? Yes, interphase. Excellent. طب تعالوا نشوف غيره يا شباب. برافو يا روان، الحمد لله على السلامة. Interphase، برافو. دي الإجابة. يبقى أنا عندي number one a phase in which some important vital processes occur which prepares the cell for division and the genetic material in the cell are doubled. يبقى أنا عندي interphase. تعالوا نشوف السؤال التاني. A phase in which the chromosomes migrate towards the cell. إحنا قابلنا كلمة migrate فين؟ في الأناphase صح؟ بس قلنا لما تعمل migration للسيل equator يبقى أنا بتكلم على إيه يا ترى؟ ها؟ تعالوا نكمل كده. Where each chromosome is connected with one of the spindle fibers at the centromere. طيب أنا عايز أشوف ده إيه؟ ها؟ تمام. Metaphase. تعالوا نشوف سؤال تاني. الإجابة. طيب a cell division that occurs in somatic cells and the result is in growth of living organisms. ده مين؟ ها تعالوا نشوف كده. ايوه ميتوتيك ولا ميوتيك؟ ميتوتيك ديفيجن. عرفت منين؟ عرفت منين انه ميتوتيك؟ من الايم، الهدف بتاعه ايه؟ growth of living organisms او complete asexual reproduction او compensation the damaged cell. يبقى اسمه ايه؟ ميتوتيك ديفيجن. تعال نشوف سؤال كمان. The result is from the combination of male gamete and female gamete and it contains the diploid number of chromosomes. احنا خدناه في number of chromosomes. مين اللي عنده the diploid number وكان الميل والفيميل؟ خدنا الكلمه دي، خدناها في الجزء بتاع الميوتيك ديفيجن او خدناها في البدايه خالص لما كنا بنتكلم على number of chromosomes. يا ترى هو the diploid number
ولا haploid number؟ كنا ايه بنقول ايه؟ ده كان تعريف ايه يا شباب؟ ها تعالوا نشوف كده. الزيجوت، تمام. تعالوا نشوف سؤال كمان. Check yes in front of the correct sentences and the correct underlined words in the false ones. The somatic cells are divided by meiosis division, which leads to the growth of organism or not. It's somatic cell meiosis? No. If this statement is a wrong. عايزين نعمل correct mitotic division. تعالوا نشوف سؤال كمان. الكروماتين reticulum condenses and appears in a form of the double strings of chromosomes in the telophase of mitosis division. هي في التلوفيز No. هي في البروفيز. يبقى أنا عندي الـ A الأنسر دي طبعا هنا wrong. خطأ خالص. تمام. طب تعالوا نصلحها. هنقول إيه؟ ها؟ أيوة في البروفيز. تمام. تعالوا نشوف سؤال كمان. Meiotic division occurs in somatic cell. هل الميوتيك ديفيجن هيحصل في الصوماتيك سيل؟ الإجابة خاطئة. ماشي؟ طيب. يبقى أنا هنا عندي الإجابة بتاعتي خاطئة. ما ينفعش إن أنا الميوتيك ديفيجن يحصل في الصوماتيك سيل. أمال هيحصل فين؟ هيحصل في الريبرودكتيف. نشوف سؤال كمان. جاب لي كده الايه؟ الاجابه بتاعتي زي ما انتم شايفين. خلوا بالكم. نشوف بقى سؤال كمان. ماشي عندنا برضو yes or no. الميوتيك ديفيجن ريديوس سيلز ذات كونتين هاف اوف جينيتيك ماتيريال. يا ترى الميوتيك ديفيجن ريديوس سيلز ذات كونتين هاف اوف ذا جينيتيك ماتيريال. الميوتيك ديفيجن yes or no. Yes. يبقى أنا هنا عندي الميوتيك ديفيجن طبعا بيديني سيل. السيل دي فيها قد إيه من النمبر؟ هاف النمبر أوف كروموسوم. يبقى أنا هقول هنا كده إيه؟ يس. الجملة صحيحة بتاعتي أو الستيتمنت صحيحة. يبقى أنا هقول له صح. تمام. تعال نشوف سؤال كمان. The crossing over phenomena occurs in the anaphase of the first meiosis. هل يا ترى بيحصل الكروسنج اوفر فينومينا في الانافيز صح ولا غلط؟ لا الاجابه طبعا خطا، لان احنا قلنا الكروسنج اوفر فينومينا هيحصل فين؟ هيحصل في بروفيز 1. هيحصل في بروفيز 1. يبقى انا هنا عندي ما بيحصلش في الانافيز، بيحصل فين؟ في إيه طبعا إيه البروفيس. يبقى أنا هكتب هنا المفترض بتاعي إن أنا هكتب إن الجملة دي إيه؟ غلط. ماشي؟ يبقى أنا هكتب هنا غلط. وهكتب طبعا هنا بروفيس، هكتب إيه؟ 1. ماشي؟ تمام.
تعالوا نشوف سؤال كمان. Meiotic division aims to production of gametes. الميوتيك ديفيجن بيهدف لتكوين الجاميتس. هل الكلام ده صح ام خطا؟ ها الميوتيك ديفيجن احنا لسه واخدينه، يا ترى هو بروديوس جاميتس؟ طبعا الجمله صحيحه، it is correct. ماشي يا شباب، تعالوا نشوف غيرها. The following microscopic images illustrate the mitotic division phases. Identify each phase. Arrange these phases. احنا عندنا هم بالترتيب. ده بالترتيب اللي جه في السؤال. احنا عايزين نرتبهم حسب الفيزز اللي احنا اخدناها. طيب تعالوا كده نرتبهم. احنا اول حاجة هتحصل البروفيز. طيب مين فيهم يبقى بروفيز؟ تعالوا نشوف. أول واحد عندي اللي هو الصورة الأخيرة، ده كده البروفيز. بعدها هنا الميتافيز اللي هي الكروموسومز arranged at the equator. بعدها الأنافيز، التيلوفيز. يبقى دول بالترتيب أهو، كده البروفيز، ده كده الميتافيز، وأدي الأنافيز، في الآخر خالص التيلوفيز. Compare between each of the following meiosis and mitosis division. تعالوا كده نعمل comparison ما بينهم. أول حاجة عندي في الميتوزيس اللي هو اللوكيشن، بيحصل فين؟ هيحصل في الصوماتيك سيل. طيب أمال الميوزيس هيحصل فين؟ هيحصل في الريبولاكتيف سيل. يبقى ده الاختلاف اللي ما بينهم. يبقى أنا هنا عندي اللوكيشن، ده صوماتيك سيل وده ريبولاكتيف. طيب الامبورتنس بالنسبة للميتوتيك ديفيجن، قال لي هنا أهميته الجروس، ده نمبر 1. كومبنسيشن ذا دامج بارت، نمبر 2. ماشي. نمبر 3 كومبليتينج ذا اي سيكشوال ريبرودكشن، ان انا هكمل الاي سيكشوال ريبرودكشن. يبقى انا عندي اهو امبورتنس، يبقى جروس، كومبنسيشن، كومبليتينج ذا اي سيكشوال ريبرودكشن. طب بالنسبة للميتوتيك ديفيجن، فورميشن اوف جاميتس، sperms or pollen grains in male and in male gametes او in male. وهنا عندي في الاوفا او في الفيميل. ماشي، ده بالنسبه للجاميتس. طيب عندنا بعد كده resulting cells، الخلايا الناتجه. عندنا مين؟ عندنا في الميتوتيك ديفيجن عندنا تو سيلز with the same number of chromosomes. أما بالنسبة للميوتيك، 4 cells with half the number of chromosomes. عشان كده يا ولاد بنسمي الميوتيك ديفيجن reduced division. يعني إيه reduced؟ يعني انقسام اختزالي. طب ليه سميته اختزالي؟ لأنه زي ما بقول كده، reduced cell with half the number of chromosomes، يعني بعدد الكروموسومات هتبقى نص عدد الكروموسومات، عشان كده بسميه reduction. طيب عندنا ال stage of division، عندنا one stage includes four phases اللي هي prophase 1, metaphase 1, anaphase 1, telophase. ده بالنسبة في الميوتيك division، ده في الفيرست. السكند the same بالنسبة للميتوتيك division. أما الميتوتيك division هي four stage بس، اللي هما الانترفيس طبعا بيحصل في الاثنين. الميتوتيك ديفيجن هيحصل بروفيز، ميتافيز، عندنا انافيز، تيلوفيز. ماشي، لكن بالنسبه للميوتيك ديفيجن زي ما احنا عارفين هيحصل تو ستيج، مرحلتين. المرحله الاولى فيرست ميوتيك، والمرحله الثانيه سكند ميوتيك. ده بالنسبه للكومباريزن ما بين الميتوتيك ديفيجن والميوتيك ديفيجن. تعالوا كده احنا عملنا كومباريزن ما بين الاثنين، اظن المعلومات واضحة. كده اتكلمنا على اكتر من نقطة. اتكلمنا في ايه في النهاردة، او الكونسبتس اللي اتكلمنا فيها.
احنا عملنا طبعا ريفيو عندنا، اتكلمنا على السيل ديفيجن ورجعناها، اتكلمنا على الكروموزومز، اتكلمنا على التايبز اوف سيل ديفيجن، اتكلمنا على الميوتيك ديفيجن. شكرا على حسن المشاهدة، ما تنسوش اللايك والشير وتعملوا اشتراك وتفعلوا زر الجرس علشان يوصلكوا كل جديد.